Salam alaikum mes chers amis, dans cette nouvelle vidéo, nous sommes désolés, mais ما نقدروش نديرو لي فيديو à chaque fois. هذه مدة ما درناش لي فيديو. كما تشوفوا هذه القناة يلاه بدات جديدة. نتمنىو تدعموها بلي لايكات وبالاشتراكات ديالكم باش نقدموا احسن واحسن. احنا الهدف ديال هذه القناة هو تعليمي، وإن شاء الله في هذا الفيديو في هذا السيونس nous allons attaquer واحد لو chapitre très important في la microéconomie هو le marché de la concurrence pure et parfaite أو لا سوق المنافسة الكاملة والتامة. Commençons par une introduction. Le marché de la concurrence pure et parfaite représente le modèle d'un marché idéal de la microéconomie où les acteurs économiques se comportent d'une manière libre sans aucun obstacle. أولا خصنا نعرفو بلي أن هذا le marché est purement théorique, n'existe pas dans la réalité. يعني هذا le marché ديال المنافسة الكاملة والتامة ما كاينش في la réalité، ولكن كيكون هو اللي يمثل واحد لو موديل ايديال، واحد النموذج مثالي للإيكونومي او للسوق الحرة اللي يعني لي زاجون ايكونوميك، يعني البرودكتور ولا لي زاشتور ولا الكونسوماتور سو كومبورت دون مانيير ليبر، حتى شي واحد ما يأثر عليهم، يعني ما عندهم حتى شي اوبستاكل لا قانونية ولا غير ذلك. Le marché de la concurrence pure et parfaite permet d'aboutir à des conclusions normatives. Le marché de la concurrence pure et parfaite كما سبق قلت لكم انه marché théorique، يعني واحد لو موديل اللي نتمناو نوصلوا له. bien sûr يعني كيقول لنا voilà ce qu'il faut faire, voilà comment les choses devront être، يعني ها وشنو يلزمنا باش يكون عندنا منافسة حرة وكاملة. أولا خصنا نعرفو les conditions de la concurrence pure et parfaite. les conditions عندنا خمسة ديال les conditions. عندنا les conditions de pureté ou les conditions de perfection. les conditions de pureté أول شيء هي l'atomicité. l'atomicité جاية من l'atome، كما تعرفوا l'atome هو le particule الصغير من la matière، يعني chaque matière se compose de très petits particules اللي هما l'atome. وهاد la condition اللي كتقولنا l'atomicité بمعنى أن les acteurs économiques، يعني les consommateurs ou les producteurs، les agents économiques، les consommateurs et les producteurs يكونوا de très grand nombre، يعني بواحد la quantité، واحد le nombre كبير بزاف et de dimensions assez petites afin qu'ils ne puissent exercer aucune action sur les prix. يعني ملي كيكون عندهم واحد الحجم صغير حتى شي واحد ما كيأثر في السوق، لا بالنسبة للكونتيتي ولا بالنسبة للبري. إذن l'atomicité du marché se caractérise par un grand nombre d'acheteurs et de vendeurs égaux entre eux et de dimensions assez petites afin qu'ils ne puissent exercer aucune action sur les prix. Deuxième condition, il y a l'homogénéité. L'homogénéité des produits exprime le fait que tous les produits vendus sur le marché sont strictement identiques par les acheteurs. حتى هذا une condition importante اللي هي أن التماثل أو لا التشابه ديال les produits اللي كيكونوا عندنا في السوق exposés à la vente ou bien destinés à la vente sur un marché، خص يكونوا عندنا متشابهين. مثلا نكون يجيبوا لنا كاس ديال الماء من واحد الماركه اكس وكاس ديال الماء من واحد المارك يكريك، وكيقولوا لنا شربوا شوفوا لا ديفيرونس بيناتهم، غالبا ما غاديش يبان لنا لا ديفيرونس، ولكن لا ديفيرونس اللي كديرها هو ديك لا مارك والاشهار ديالها ولا سين ديالها اكسيتيرا. La troisième condition, la libre entrée dans la branche. في الحقيقة عندنا la libre entrée et sortie signifie qu'il n'existe aucune barrière à l'entrée dans ce marché de nouveaux vendeurs ou producteurs. يعني هاد لا كونديسيون كتقولنا بلي ان
جميع لي زاكتور لي برودكتور او لي فوندور او لي كونسوماتور يقدروا يدخلوا ويخرجوا من لو مارشي sans aucun obstacle ولا sans aucune barrière. ولكن هذه في الحقيقة ما يمكنش تكون، لأن باش تيكزيرسي واحد الميتيي ضروري خص يكون عندك واحد لوتوريزاسيون ولا واحد البيرميسيون. بحال مثلا ما يمكنش أي واحد يكزيرسي مثلا لا فونكسيون ديال مثلا لا ميديسين ولا اون فارماسي. باش تحل مثلا اون فارماسي ما يمكنش أي واحد يحل فارماسي، خص ضروري يكون عنده ديبلوم اكسيتيرا. وميم يعني اون ايبيسري ما يمكنش أي واحد يحل، ضروري خص لوتوريزاسيون اكسيتيرا. On passe maintenant les conditions de perfection. Les conditions de perfection est dite parfaite lorsque la concurrence pure est dite parfaite lorsque sont réalisées les deux conditions suivantes. Il y a deux conditions, mais donc les trois conditions, il y a 5 conditions. La parfaite transparence du marché, c'est-à-dire que tous les intervenants sont parfaitement informés sur les facteurs significatifs du marché. يعني المعلومات متوفرة ومتاحة بكل شفافية. يعني كنعرفوا لي كو لي ماتيير كي كومبوز مثلا لو برودوي لا ديستيناسيون ديالها، يعني tout on connaît tout sur tout، يعني tout le monde connaît tout sur tout le monde. Voilà, يعني هذه يعني une condition nécessaire. La deuxième condition de la perfection, la parfaite mobilité des facteurs de production. هذه بحال واحد une complémentarité ديال la condition ou bien la troisième condition ديال la pureté. يعني أن الحركية ديال les facteurs de production أو عوامل الإنتاج اللي هي كما عرفتوا عوامل الإنتاج اللي هي اليد العاملة le travail ou le capital, qui se traduit par le fait que ces facteurs peuvent être transférés sans obstacle et sans délai d'une unité de production à une autre et ou d'une branche à une autre. يعني الموبيليتي أو الحركية ديال هاد لي فاكتور من واحد المنطقة لواحد المنطقة أو من واحد سيكتور لواحد السيكتور خص يكون سون بارير وما يكونش تعقيدات قانونية أو لا إجرائية إلى آخره. إذن هادو هما 5 ديال لي كونديسيون ديال الكونكورونس بيور و بارفيت باش نقولو عندنا باش نقولو عندنا ان مارشي دو كونكورونس بيور و بارفيت خص يكونو هاد لي 5 كونديسيون فيريفيي. Le fonctionnement du marché de la concurrence pure et parfaite. Condition. Ce fonctionnement est étudié différemment selon qu'on se situe à court et à long terme. Le fonctionnement du marché de la concurrence pure et parfaite عندنا une situation. يعني واش رحنا في la court terme أو لا رحنا في long terme. Le fonctionnement à court terme. Maintenant, l'équilibre du marché. Ce équilibre est obtenu lorsque l'offre et la demande sont égales. Dans cette situation, le prix d'équilibre est l'intersection entre la courbe de la demande et la courbe de l'offre. مثلا هنا عندنا هذا l'axe ديال لو بري وهذا l'axe ديال الكونتيتي. غادي نشوفوا مثلا نتبعوا لا كورب روج اللي هي ديال لا دوموند. لاحظوا معايا هو يعني سي اون كورب يعني ديكروسونت. شحال ما نقص لو بري شحال ما الكونسوماتور كيكونسومي كتر، وهذا يعني نورمال. ملي كيكون عندنا لو بري ناقص كنكونسوميو بلوس، بصح ملي كيكون الثمن طالع كنكونسوميو قليل. مثلا هنا الا كان الثمن واصل هنا، مثلا الثمن كان واصل هنا غادي نكونسوميو غير هاد الكونتيتي، ولكن شحال ما الثمن هبط شحال ما نكونسوميو بزاف. ولكن كيكون العكس بالنسبه لوفرور او لا البرودكتور. لونتربريز العكس، ملي كيكون عندها يكون الثمن قليل كتحاول تنتج غير واحد شويه لان الثمن قليل
ترجع يعني لي كو ولي شارج اللي خسرتهم، خص ضروري تخرج واحد الكمية قليلة، وباش كذلك تطلع من الثمن في المارشي ديال داك البرودوي. شحال ما طلع الثمن شحال ما لوفور، مثلا الا الثمن وصل لهنا لوفور كيخرج هاد الكونتيتي هادي. و لانترسيكسيون يعني التقاطع ديال هاد الكورب ديال لا دوموند ديال لوفر كيعطينا لو بري دو مارشي ولا لو بري ديكيليبر، هو هذا كنرمزولو بي ايطوال، و لا كونتيتي كي لوي كوريسبون هي كيو ايطوال و بي ايطوال. Le fonctionnement en courte période, alors là, à court terme. L'équilibre de l'entreprise. On a l'équilibre de marché, on a l'équilibre de l'entreprise. Une fois le prix d'équilibre établi sur le marché d'un produit, toute entreprise qui veut vendre sur ce marché doit s'y adapter pour réaliser son équilibre. Puisque l'entreprise en question n'a aucune influence sur le prix du marché, price taker, cette adaptation ne peut se faire qu'à travers les coûts, et donc les quantités offertes par l'entreprise. يعني l'entreprise كما قلنا مادام انها عندها une taille petite ou qui n'a pas le pouvoir يعني d'agir sur le marché، يعني ما عندها حتى تأثير على لو مارشي، نقصت الكميه ولا زادت الكميه ولا خرجت كاع من السوق ما غادي تاثر حتى في شي حاجه. يعني لو بري هو كيكون مفروض عليها من المارشي، ما تقدرش تاثر هي. داكشي علاش كنقولوا برايس تيكر يعني برونور دو بري، يعني هي الثمن مفروض على هاد لي زونتربريز في لو مارشي ديال الكونكورونس بيور و بارفيت. باش بما ان لو بري مفروض عليها هي خصها تادابتي لا كونتيتي ياك اللي كيما نقول اوبتيمال باش تتحقق الربح ديالها. il s'agit ici de dégager la production هي يعني خصها تادابتي la production ديالها. il s'agit ici de dégager la production d'équilibre qui permet à l'entreprise de réaliser un profit maximum compte tenu du prix. يعني مادام لو بري راه يعني كنقولوا ان فاكتور اكزوجين، يعني واحد العامل خارجي ما كيأثر على لونتربريز، هي خصها تادابتي لا برودكسيون ديالها سولون لو مارشي اولا سولون لو بري دو مارشي. حنا نشوفوا دركي كنا نشوفوا او نيفو ديال المارشي، غادي نشوفوا دركي او نيفو د لونتربريز. يعني هذا هو بعد اصلا لا ماكرو لو ميكرو ايكونومي، يعني كيحاول يدرس بشكل دقيق لونتربريز كيفاش كترياجي. عندنا لو كو مويان. لو كو مويان هو هذا كيكون عندنا في الاول الكونتيتي اولا لي كو طالعين، شحال ما زدنا في لا برودكسيون وكتنقص حتى كنوصل لواحد القيمه اللي هي ادنى قيمه، واحد الكونتيتي اللي كتعطينا لو كو انفيريور لو بلو لو كو لو بلو انفيريور. وعاود من بعد من ديباسيو هذيك لا كونتيتي عاود يبقى لو كو مويان كيزيد ويطلع. لو كو مارجينال هو هذا، حتى هو كيكون تقريبا بحال ديال لو كو مويان، ولكن كيكون عنده واحد لابونت طالعه اكثر من لو كو مويان. وعندنا لو بري ديكيليبر. لو بري ديكيليبر اللي هو مفروض من السوق صات تادابتي به لونتربريز لا برودكسيون ديالها. وهذا لو بري ديكيليبر هو لانترسيكسيون ديال لو كو مارجينال هنا، لو كو مارجينال مع لو بري ديكيليبر هو اللي كيعطينا واحد ديك لا كونتيتي ديكيليبر، يعني qu'il faut produire et à destiner dans le marché. نشوفوا في هاد ليماج هادي مثلا هو عندنا لو كو مارجينال، عندنا لو كو موين، عندنا لو بري دو مارشي. هي لانترسيكسيون ديال لو كو مارجينال مع لو بري دو مارشي هو اللي كيعطينا ديك لا كونتيتي برودويت.
les coûts اللي ou bien les dépenses les charges ديال l'entreprise هو l'intersection ولا هذاك الخط اللي كنهودوه منا كيعطينا هاد الانترسيكسيون مع هاد لو كو موين. اذا هاد لو كو موين هذا هو كامل هنايا هما لي شارج ديالها، هادو كاملين هما لي شارج ديالها. لي كونتيتي برودويت شنو هي الكونتيتي برودويت؟ هو باردون لو شيفر دافير. لو شيفر دافير هو هاد لا كونتيتي برودويت فوا لو بري. اذا يعني الا ضربنا هاد لا فالور فوا لو بري غادي يعطينا هو هاد السيرفاس ديال هاد الريكتونغل. هذا هو لو شيفر دافير. لو شيفر دافير شنو فيه لداخل؟ لو شيفر دافير فيه لي شارج ou bien لي كو و لو بروفي. الا درنا نقصنا لي كو هما هادو غادي يعطيونا لو بروفي هو هذا، هو اللي هاد غايوني بهاد اونغري. هذا هو لو بروفي ديال لونتربريز. فوالا هنايا غادي ناناليزيو لو مارشي يعني ونشوفو لي ريلاسيون ماتيماتيك اللي نحتاجوهم في لي كالكول. عندنا le prix total de l'entreprise résulte donc de la différence entre sa recette totale يعني chiffre d'affaires et son coût total. Le profit شنو هو la recette totale شنو باعت كامله l'entreprise moins les coûts total شنو صرفت كامله l'entreprise. هذا هو البروفي. هذه هي القيمه ديالو P est égal la recette totale moins le coût total. وشنو هي la recette totale؟ La recette totale est égale au produit des quantités vendues par le prix de vente unitaire. Tout simplement, la quantité اللي بعتها فوا هذاك لو بري ديال شاك برودوي كيعطيني هي لا recette totale. إلا بعت مثلا كنبيع on dit n'importe quoi مثلا دي بيسي. لي بيسي كنبيعهم مثلا 5000 درهم للبياسة. بعت مثلا 10 ديال لي بيسي هي 10 هي الكونتيتي فوا 5000 درهم لو بري ديال شاك بيسي اللي هي غادي تعطيني 50000 درهم. On en déduit ainsi que le profit total P T يعني le profit total est égal à la recette totale moins le coût total. يعني غير عوضنا على recette totale بالقيمة ديالها اللي هي PQ. Le profit est maximum si la dérivée première de sa fonction par rapport à la quantité est nulle. هنا خصنا يكون عندنا مسألة نعرفوها هو أن هاد لو بروفي سي اون فونكسيون ياك. لو فاريابل هنايا هو لا كونتيتي برودويت. وباش يكون عندنا لو بروفي ماكسيموم خص لا ديريفي بروميير ديال هاد لا فونكسيون بارابور ا كيو ايت ايكال ا زيرو. يعني لا ديريفي ديال واحد لا فونكسيون ايت ايكال ا زيرو غادي تعطينا لا فالور كي كوريسبون ا اكس ماكسيمال. هذا كنقولوا له لا كونديسيون دو بروميير اوردر. و لا ديريفي seconde est négatif. إذن عندنا le profit est égal à la recette totale moins le coût total. باش تكون ماكسيموم خاص يكون عندنا la dérivée première est égale à 0. من تما غادي نخرجوا la quantité optimale que doit l'entreprise produire. هذا كيتسمى قلنا premier ordre, la condition de premier ordre. وكذلك يكون عندنا le second ou bien la condition deuxième ordre هو la dérivée seconde ديال هذاك خص يكون négatif. كما نشوفوا هو condition du premier ordre la dérivée première est égale à 0. la dérivée première est égale à 0 يعني إلا درنا la dérivée ديال P غادي تعطينا
P moins la fonction ou bien la dérivée par rapport à Q est égale à 0. إلا شفنا رجعنا هنايا هيا عندنا لا غوسيت توتال. هنا عندنا بي في كي موان لو كو توتال. إلا درنا لا ديريفي ديال بي فوا كي راه كي هي لا فاريابل، إذا غادي تبقى لنا بي موان لو كو توتال. إذا هي بي موان لا فونكسيون اف بريم بارابور ا كي est égal à 0. Alors إذا عندنا لو بري، هاد لو بري هو لو بري دو مارشي est égal à la dérivée ديال لا فونكسيون اف بريم دو كي. هاد لا فونكسيون هادي هي لا فونكسيون ديال الكو توتال. هذاك الكو توتال ملي كنديرو لا ديريفي كيولي يتسمى لو كو مارجينال. لو كو مارجينال لا ديريفي. اذا هذا هو هذه يعني لا بروميير اوبيراسيون اللي خصنا نديروها، وهذا هو الكالكول اللي خصنا نديروه. عاد نمشيو نفيريفيو كونديسيون دو دوزيام اوردر اللي هي نكالكوليو لا ديريفي سكوند. نكالكوليو لا ديريفي سكوند. لا ديريفي سكوند خصها تكون نيجاتيف. هي هادي. أنا هادي شفنا في يعني à courte période. نشوفو à long terme. L'équilibre du marché en longue période, tous les facteurs sont variables, les conditions d'équilibre changent également, les cours de la demande et de l'offre changent de position, ce qui entraîne un déplacement du point d'équilibre, le prix d'équilibre. Voilà. واحد الغومارك تري امبورطونط في هذا لو مارشي دو كونكورونس بيور اي بارفيت، هو عندنا ان مادام les entreprises réalisent un profit، غادي هادشي كياتيري دوطخ انتربريز باش يدخلوا في هذا السيكتور ولا في هذا لا برونش. عندك واحد السيكتور مثلا كيكون فيه البروفي، مثلا كنقولوا مثلا السيكتور دو ترونسبور مثلا، ملي كيكون مثلا عليه الطلب الى اخره، كيكوراجيو دوطخ انتربريز باش يدخلوا حتى هما ينفيستيو في هذاك المارشي باش حتى هما يرياليزيو ان بروفي. وبالتالي شحال هما كيدخلوا لي زونتربريز شحال هما لا كونتيتي ديال داك لو برودوي تكثر، وبالتالي إذا كثرت الكونتيتي لا لوا دو لوفر دو لا دوموند غادي لو بري فا بيسي. فوالا هذا مثلا عندنا هو لا دوموند في الاول، وهذه هي لوفر في الاول. كان عندنا لو بري ديكيليبر هو هذا. مثلا هنا خدينا واحد ليكزامبل ديال ان سامبل اكزامبل، ومثلا عندنا لو بري دو بوم ايغال 10 درهم، خرج كانت عندنا الكونتيتي 3 كيلو. ها هي يعني الانترسيكسيون ديال لا كورب ديال لا دوموند وديال لوفر عطاتنا هنايا 3 كيلو. الوغ لوفر تزاد، لاحظ هنايا يعني لوفر تزاد يعني لا كونتيتي تزادت. شنو غادي يوقع لو بري غادي ينقص، كان 10 دراهم غادي يولي مثلا 8 دراهم. ها هي مثلا هنا نقولوا مثلا سيبوزون راه 4 كيلو هنايا، ولكن مادام عاود مثلا لا دوموند طلعت غادي يبقى دائما ليكيليبر. هاهو مثلا لا دوموند طلعت، اذا غادي حتى هي تطلع لو بري، غادي مثلا يبقى في 10 دراهم مثلا 5 كيلو. اولا مثلا اذا كانت لا دوموند بقات كيما كانت ولوفر لوفر كيما كانت ولا دوموند طلعت، غادي يتزاد لو بري. مثلا هنا طلعت غير ب 4 كيلو، غادي مثلا يولي لو بري داير مثلا 12 درهم. Le fonctionnement du marché de concurrence pure et parfaite. Le fonctionnement à long terme. On a l'équilibre de l'entreprise. Sur un marché d'un bien quelconque, l'équilibre est réalisé lorsque sont vérifiées simultanément les 3 conditions suivantes. باش يكون عندنا l'équilibre ديال l'entreprise خص يكون عندنا les conditions خصهم يكونوا vérifiées يعني simultanément، يعني فوقيته وحده.
La première condition, l'offre totale de longue période est égale à la demande totale. يعني la quantité اللي كاينه في المارشي offerte في المارشي هي la quantité demandée par les consommateurs. La deuxième condition, chaque producteur ou consommateur produit, respectivement consomme la quantité qui maximise son profit ou qui maximise son utilité. بالنسبة le producteur qui produit la quantité qui maximise le profit ديالو ou le consommateur qui consomme la quantité qui maximise l'utilité. هذه l'utilité راه كنا شفناها في la microéconomie 1. Aucun producteur n'est incité à pénétrer sur le marché. Voilà. هنايا كما كنقولوا المارشي est saturé. يعني صافي ما بقاش ما بقاوش لي فيرم او لي برودكتور يرياليزيو ان بروفي صافي يعني لوفر اللي كاين في المارشي est suffisamment pour le consommateur. Le coût marginal de long terme est égal à la recette marginale. هنا غادي يولي عندنا le prix هذا راه شفناه le prix ديال le marché est égal à le coût marginal. Le prix d'équilibre est tel que le profit réalisé par chaque producteur est nul. Un profit non nul induirait à long terme entrée de nouveaux producteurs. هذه la condition اللي قلت لكم عليها وان مادام ان le prix d'équilibre يحقق الربح بالنسبة لي زونتربريز هذا يدفع مقاولات أخرى باش أنهم يدخلوا للسوق ويحققوا الربح ولكن اون فوا يتساتورا المارشي ما يبقاش يحققوا الربح يولي البروفي إيغالا زيرو. Voilà. Tant que l'entreprise de la branche dégageant un profit, de nouvelles fermes, entreprises vont venir. Ce processus ne s'arrêtera qu'à long terme quand le profit de chaque producteur sera nul. Une fois le profit est nul, ça fait le marché ما يبقاش يدخل له حتى شي ferme. إذا كان عندي le profit égal à zéro بمعنى أن le prix est égal à le coût marginal est égal à le coût moyen. يعني l'intersection ديال le coût marginal مع le coût moyen مع le prix. هذا هو يعني le point ديال ولا كنقولها le seuil de rentabilité. يعني قل من هذا لو بري تولي المقاولة ولا لونتربريز تخسر ما تبقاش تربح. En effet, le profit d'une ferme est nul lorsque son coût marginal coupe son coût moyen. وهذا يعني le profit d'une ferme est nul lorsque son coût marginal coupe son coût moyen. وهذا في هذا لو بوين هذا كيولي عندي يعني les coûts ديال l'entreprise هما la recette ديال l'entreprise. La recette est égale à les coûts بمعنى أن le profit est égal à zéro وما تبقاش ترياليزي le profit. Conclusion cette vidéo. Dans la situation d'un marché de concurrence pure et parfaite, la règle de maximisation du profit impose à l'entreprise le choix d'un niveau de production pour lequel le coût marginal est égal au prix du marché soit. يعني في en terme court, le prix de marché est égal à le coût marginal. L'équilibre de l'entreprise en concurrence pure et parfaite à long terme est réalisé lorsque le profit de chacune d'elles est nul. Nous vient de parler. Le profit égal à 0, alors la recette marginale est égale à le coût marginal est égal à la recette moyenne est égal à le prix est égal à le coût. J'espère que j'étais utile pour vous. Inch'Allah مازال باقينا فيديوهات اخرين غادي نزيدوهم ونبقاو نديرو لي زيكزارسيس او في اميزور ان شاء الله باش كلشي يفهم. ولا كاين شي غومارك ولا شي حاجه ديروه هنا في الكومونتير
ونتمنى انكم تدعموا هذه القناه ديال بي سمارت. ميرسي.